آش. اینی هم پایه. آش مزه‌دار. اینی هم پایه. اینی هم قیمه. مزه‌دار. اینی هم اشکمبه. یعنی قیمه. قیمه. رنگ روش بسیار خوب. امزی سازمان ملل شناختگی داریم، برای یک مدت تقریبا شاید 1 سال، 2 سال میشه. پکوڑا. پکوڑے پیاز والا، آلو والا، مرچ والا. مرچ والا، آلو والا، پیاز. بسم الله الرحمن الرحیم. واسه کنم مزه شیر خوبه. اینی پارک هست، اینی پارک جور میشه. یک دنه از چیز آورده، از همزو. او سایکل کجا است؟ نمی‌جی؟ نه، کم بس. نه، نه. آره، می‌جی. به نام خداوند بخشنده و مهربان. سلام و درود خدمت تمامی دوستای عزیز. امید که جور و سلامت و سر حال باشین. دوستای عزیز، دیگه بعد از چند وقت، بعد از اینکه یعنی پیش از ماه مبارک رمضان دیگه که مو برو نرفتیم، کدام برنامه نداشتیم دیگه، چیز که در سال نو هم در ماه مبارک رمضان آمد دیگه. ما را عید هم خود روز، 2 روز عید بارندگی نبود دیگه. بعد از 2 روز عید دیگه که سر بارش هوا هم یخ بوده، رفته نتونستیم دیگه. این امروز هم یک شنبه یک تصمیم گرفتیم که یک چکر بریم دمی دیم مری‌آباد، یک تفریح هم که یک جای رفتن در بازار سر کار داشتیم دیگه. 5 بجه شده، حال رهی شدیم دیگه. چیزی هم آمادگی خاص نگرفتیم، چیزی هم نگرفتیم دیگه. باش بریم در برو، هر چیز گیر ما خوش ما دیگه. از اونجا که دیگه خو گرفته هم بریم دیگه. حالی تازه از خانه می‌خوایم حرکت کنیم، مو همراهی کنیم دیگه. مو یک ویدیو کم کم از راه گرفته دیگه، سعی کنیم که در راه چیز گیر مایه دیگه. مو تا در دیم هم بریم، سعی کنیم که چی رقم سرسبز شده نشده، بارشا چقدر مثلا سرسبزی کده نکده دیگه. امو را همراهی کنه. نه، محدثه هم موره. محدثه بچم کجا موری امروز دیگه؟ سلام، سلام، میگه دیم موری. روز موری ده دیم. که باشن دیگه، مو حرکت نی بخیر از خانه تا دیم هم، از دیم پس نه. نه، باش، ما سامانا رو میچینم پشت بچم. محدثه. بسم الله الرحمن الرحیم. صبر، صبر، صبر. یک کم کم چیزا از این مانده هم میرم که بابا، بابا. صبر، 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 صبر. نه، نه. و مطلب هم گفتیم که خو اگر تشنا شدن که خو امروز هوا یخ هم هست، شاید نخورن دیگه. برحال این از خاطر می‌بینیم که آدم گلبازی مونه، گلبازی نه دیگه مونه، نه محدثه گلبازی نه استوای زیر میشه. این چیزا رو گرفتیم دیگه، سر چای گرفتیم، یک کم شیرچای جا کردیم، یک کم امزو خستک مستک از عید منده یو گرفتیم دیگه. باقی هم قاشق و بشقاب گرفتیم، باز سعی کنیم که چیزی گیر مایه نمایه که بشقاب گرفتیم، نکنیم چیزی گیر مایه دیگه. چیزی. پای کن، پای کن، پای کن بخیر. کجا موری؟ برو بخیر. حرکت کنیم بخیر. بسم الله. برو بخیر، برو، برو، سایکل بگیر تو. حرکت. برو. حرکت است بخیر. رفت. سایکل، اصلاً، اصلاً، بچه حرکت کنید. برو بخیر. اصلاً، بیا، رفت، اصلاً، اصلاً، سه، سه، سه. بیا، بیا، سه. مثلا یک خانه، یعنی چپ و چپ جمع شدن، چپ جمع شدن، این طرف کلی هستن. این نانوایی. امروز از راه امامبارا رفتی رفتیم، بودیم که همی پیش خانه سبزمان یک هتل بود، امو کدام چیز منده نمنده. این علاقه مومن‌آباده. پیش امامباره عراقی رسیدیم. همو دیگ حلوای که همینجا هست. این دیگ حلوا، سایت دیگ حلوای. این امامباره عراقی. بکلا بندار. این گلی توسلیه. گلی توسلی رسید. از این جوان بستا بازار ما رفتیم. گلی بستا، ها، نجاری، مجاری. سر گلی که مارکت نو جور شد. گلی روبابا پالار، ها؟ یعنی رو بروی حتما جوس خوردن مردم، جوس می‌زد، دکانای جوس، بسیار قدیمی جوس. این یک موتر یاروس هم طرف شفاخانه سبزمان نه. این دمی هتل رسیدیم. این هتل نارسیده ده شفاخانه صاحب زمان. دیگه از امامباره ولیعصر کمی طرفتر، دست چپ. این قبلا ده پالوی دکتر جمعه بودگی هتل. مو از این بریانی مریانی برده دیم. باش ما این اگه کدام بریانی خوردین، دیگه خوردین، امی چیزار داره. ما خو ازو پیش می‌بردیم، مزه‌دار بودن. دیگه حال باش سعی کنید خوش گپ هم بزنید چه چیز داره. کربلایی جان، سلام علیک. خوب جان جور؟ خیرت بخیر. تکله جان تو جوره؟ چه چیز داره گمش که در این رستوران خو؟ اینجا در این رستوران از ما بریانی، آش، پایه، قیمه، اشکمبه، همی پنج. قیمتایش بگه، مردم فقط پیسه سینه. قیمتا والا اشکمبه و پایه و قیمه هم یک ریت 300 خو. 300؟ یک نفر بسه؟ هم یک نفر بسه، بلده یک نفر. خب. بس دیگه بریانی که استه 450. آش 180. آش 180. همیشه هست صبح تا شب؟ همیشه از ساعت‌های 12:30 بجه پس هست دیگه. 12:30 بجه تا شو چند بجه؟ شو چند بجه؟ شو ټیمای هم 11 بجه. 11 بجه. خب دیگ خو نشان خو بیدی، چی رقم رنگ شی مردم بینگرنه. دیگه چیز منده. منده یعنی آش. یعنی آش. آش مزه‌دار. یعنی هم پایه. مزه‌دار. یعنی هم اشکمبه. قیمه. رنگ روش بسیار خوب شه، مزه‌داره. این در پالوش بس برین جوز هم بخورن، از این جوز فروشی معلوم میشه. شکر نه جوز. آره، جوز هم هست. بس یعنی اینجا بریانی هم هست. بریانی هم هست. بریانی گوشت گاو، به به به. باور که مو از او پیشم از این بریانی هم بردم، بریانی گوشت گاو. او زمان در کجا بود؟ پیش دکتر جمعه. گفتم نه، دارم پیش دکتر جمعه. روبروی MCB بانک او زمان. روبروی بانک، آفرین. خب، آدرس از خود ما آدرس گفتم، خب بازم اگه میدی بیدی دیگه. آدرس همی روبروی امامباره ولیعصر، پالوی شفاخانه صاحب زمان، همینجی پالوی کبابی جواد باربیکیو. کبابی جواد باربیکیو، راست میگه. همین کبابی هم هست که حتی از روی روز که است او چیز نیست، شو شو هست دیگه. خب بس شما خوردن هم جای داره نه؟ برای خوردن جای هم روی زمینه دیگه، فی الحال تیبل میبل نیشته. صرف جای مردانه داره دیگه نه؟ یعنی برای خوردن هم جای هست، خالتا مردانه یه دیگه. آره. یعنی مثل چیزا داره دیگه، معمولا از یا علاقه هست که در خانه. دلیوری نداره، فری میری، یا؟ نه، فری دلیوری نداره فی الحال، دیگه چیز نیه اوقدر. تازه شروع کردیم نه. تازه. موفق باشه انشالله. جور باشید. انشالله موفق باشه. یعنی مطهره هم همینجا است دیگه. در رو برویش چیز هم هست. ماهی هم سودا رو برویشو. آره، ماهی دیگه. پکوره یا بیکری. آن فوتو موتوی ماهی خو هسته دیگه. چیز هم تا چیزا هست، معلوم میشه. باشه، این از ما بسته شده. این میری که دیخ ببریم دیگه، توکل با خدا. بریانی گرفتیم دوستا، بریانی گوشت گاو. بریانی گوشت گاو گرفتیم. یعنی اینجا هم کبابی، کسی که زود شو شو کباب کنه، خوب مزه‌دار کباب دیگه. نیم امامباره ولیعصر هست پیش خانه صاحب زمان. یعنی اینجا هم که هست ماهی هم پختن، یعنی بیکری هم که هست، یعنی هم چیه؟ یعنی تکسیدایی داره. ماهی هم دارن بیرون. سلام علیکم. خوب، خیر دارن. از اون شو ماهی پختنی؟ ماهی کیلویی سودانی یا دانه‌ای؟ نه، کیلویی. کیلو چنده؟ ماهی کیلویی 1200 روپیه. کیلویی 1200. دیگه هم برگر و پکوره و نه، پکوره، برگر، جلبی، بوندی، نمک پاره. کرایی مرایی می‌زده اینجا؟ کرایی مرایی بعد از چیز میشه دیگه. بعد از چیز؟ بعد از شو، بعد از 9 بجه شو. بعد از 9 بجه شو. برگر. برگر، کرایی، ملایی بوٹی، کباب، الفام، چکن. خب، بس جای برای خوردن داره زنانه و مردانه؟ نه، زنانه نداره، جای مردانه است. بس کدام وقت فری دلیوری ندارین؟ نه، نه، دلیوری نداره. فری دلیوری ندارن دیگه. نه، آدرس شما میام در پیش امامباره ولیعصر. پیش امامباره ولیعصر. نزدیک صاحب زمان. نزدیک صاحب زمان. یعنی سمبوسش. جلبی. این چیزای فوتواش می‌گنی، این میار درادی. ها؟ یعنی به به، پکوره. پکوڑے پیاز والا، آلو والا، مرچ والا۔ مرچ والا، آلو والا، پیاز والا. یعنی طرف شفاخانه صاحب زمان، یعنی پالویش امامباره ولیعصر. جواد باربیکیو کبابی. یعنی پالویش هم جوس فروشی، پالویش هم همی رستوران که مو گرفتیم. یعنی طرف هم طرف سر مایلو شو، یعنی هم بیکری کدین. این بیکری هم بسیار بیکری معروف. یعنی مو در معروف دادی خرور هستیم. دادی البته چیز خرور نیه، ولی یعنی زرنگ مرنگ. زرنگ این طرف. ریگروس شد یا این معروف کم در کلاس بالا ریگروس شد، یعنی جای مردانه شد، جای زنانه شد. این رستوران دیگه هم در این دیوار شده دیگه. پیزا میزا هم داره. ما مابین اینجا نرفتیم. خوب میگه، خوب پیزا داره، خوب کباب مباب داره، جای خوردو، جای زنانه و مردانه داره. خانه‌ش بالا. خیلی چیزه دیگه. اینجا از معمولا قیفی و بولانی و چیز اینجا. این بود در دروازه آقا رسیدیم دیگه، بهشت زینب. بهشت زینب دیگه دروازه جور میشه. در این راه قربان دیگه دروازه سرکت همین جور میشه، در اون طرف در منجور. یک طرف قبرستان های. دیگه مو از او پیش که بود، مو از راه بال مو رفتیم، راه خامه. امروز دنیا بریم، همزی نان هم بگیریم، همزی راه اختا بریم. راه دیگه است. چکینگ میشه در این زیاد کم بیش. این خاطرش زیاد آزاد نیه. میشه، رای دیم چکین میشه، تا مجرتا را دیگه کم ذره سختی مونه، فیملی بشه کار نداره. لیمو در سرک سر کم در تیز موری، یعنی چیز فریزر چیز بده، تول مول مونه. جور میشه دیگه برای ویدیو به نظر می‌رسه. کسایی که دمونجا کسل میشن، بچه‌هاش باید دمونجا باز. یا درخت مرخت کشت کده، بهتر بهتر اینا کنده شدن. در بیخ یک دانه نیال پایپ آو آوردن، خشک نشده. کټه کټه شده. خوب صحیح است. آو مخوره دیگه، آو. آو گرم شده، پیش پایپ آو آورده، آو میده اینا. اینا کم کلان شده، خوب شده. دیگه ما نزدیکای کنتین هستیم. دیگه ما سخت موریم کم کم، چون صدیق هم نیاریم. مردمی که دم چپ که معلوم میشه، این پارک دیگه. ورودی پارک، دروازه پارک نزدیک است. یعنی از این دروازه پارک، یعنی میلار که میگن این چیز کدن، بس یعنی گاڑی که سال صرف گاڑی همی راه پارک، دروازه پارک، دروازه پارک. یعنی درو برو معلوم میشه که چین است. برو رفته طرف برما، طرف برما رفته. یا مردم هم ده جمعیت ده. دیگه معلوم نمیشه. یعنی کنتین است، یعنی پارک است، یعنی پارک جور میشه. یک دنه از چیز آورده، از همو کشتی که شور مخوره، پاسپورت که هستن، با همو جمع انداخته، یعنی بسته مستم نکردن. این طرف برما رو، یعنی برما اول، اول برما، اینمی برما کم کم درخت سرسبز شده دیگه، خوب سرسبز دیگه نه. یعنی امروز که بارش نیه دیگه، یا روز بارش بود، هوا یخ بود، امروز خوب هوا. اونه در ورودی چیز اسپیشل چپس و برگر غزنوی، یعنی نوشته اسپیشل چپس و برگر غزنوی. به به، اسپیشل چپس غزنوی. دوستای عزیز، مو معمولا در جای بسیار بلندی میشیم همیشه، چون که از بلندی هم شی خوب معلوم میشه. خوب هم مثل گفته چه که فضایش بسیار خوب. برمه ما باید تو زردالو دیگه درخت خوب جای جور کده دیگه. مردم اندی باید گرمی شه دیگه، مابین از این میشه دیگه رش کش از روزای جمعه، یکشنبه بسیار میره باره دیگه. در اینجا دکان مکان از زرنگ میرن دکان جور ننن، مابین چپس و جوز و آیسکریم، آیسکریم هم شاید باشه. یعنی روی از برمایه پخته کده، یعنی تا همینجور پخته کده دیگه راره. یعنی آیسکریم والا دیگه، یعنی دکان چیز آیسکریم چیز بابا نزدیک دعوت. حسنین رسیده، حسنین رسیده ده جاگه. اون استاده. حسنین باشه مو گام ده، امروز او از راه سرخاگام ده، مو فکر می‌کرد مو از راه سرخاگام ای. بعد مو امروز از راه سرخاگام هم، بیچاره وقت رسیده و که سایکل خو استاده ده جاگه. پکوره از کجا ملاو شده؟ این پکوره، این سمبوسه از کجا ملاو شده؟ ما سر همین دکانی که مو دکان سمبوسه بود ویدیو گرفتیم، باز ایر مو ره جایزه داده، مدرسه داده. اونم زو دکانداری که مو ره یک یاد کرده، مو ره نخره داده. دیگه مو رسیدیم، سامانای خو تا مونیم، موریم بشینیم. اصلا هم رفته از وقت سایکل رسیده. سلام دوستای عزیز. اینال ما گاه رسیدم. از راه نزدیک من، از راه سرخاگا. چیز، دزین شیشتم داکین بابجان ده. او سایکل کجا ایستاده می‌جی؟ نه، کم بس. نه. آره، می‌جی. دوستای عزیز، ما گاه آمدیم، دین چقدر شیشتم داکین بابجان بیم، تا ما دم اینجا بشیم. بشنم. نه، نه، بابا. اوار کو. نه، مو دیگه چی داده؟ بریانی. تنگه تنگره تنگ، تنگه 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 تنگره تنگ، تنگه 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 تنگره تنگ، تنگه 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 تنگ، تنگه. بسیار معروف شده. یوتیوب، د تیک تاک پورا تنگه تنگه. دیگه بچه. اس کا نام ہے تنگه تنگه. منده، اکا پانی چلاک. اول سنگ بریش، سنگ بریش، باد مال. اول سنگ من برینجا بریش. در چهار طرف. دسترخوان هوار کردیم دیگه. اینا می‌بینی، اینی هم اینجی می‌بینی، باقی دیگه بس خیره دیگه. سعی کنیم امروز خوب یک دو طرف ها مردم ها کم کم دسته سفر شده. این طرف هم که مردم ها ده سرای دیم شده. یعنی طرف سعی کنی، طرف دیگه، یعنی طرف یک جای پیتروی در ده کوه ما چندین بار ویدیو کده شده شما نفر آرگن پیتروی میا. یعنی ته ما ده کوه مورن، آن ته ده کوه پیش مورن دیگه، سوبیکی پیش نیکی. کدوم ته دوره دوره مورن طرف ولی آباد. دیگه مو نان شروع نیم بخیر. باز ده جای بازی خشته. بیا دیگه، بیا اینجا نان بخور، باد زبر. بیا مادیس، مادیس. ما اینو واز کنم، بخچه رو واز کنم، منه شید پر بشه. بسم الله الرحمن الرحیم. بریانی گوشت گاو باشه. گوشت گاو. نه. گوشت معلوم نمیشه دیگه، خدا خبر گوشت داره نه. اختا بودم رو گروه میردی. بله زیاده قاپچه نوردیم اینده. بله زیاده. گوشت هسته. اون اونجا است، اون اونجا است. ها. اواز انسی گولیار منگری، هلکا دونجی تخنه. باشه، یک چای سوز هم بوتل چای سوزه. می‌گردم چای سوز هم رنگ داره. او مخه چای سوز. چای مخه خواهی ما چای سوز سیونم. سعی کن رنگ چای سوزه، سعی کن، سعی کن. واه. بعض جا رواج بعد از نان دم محفل هم چای میره از پیش ختم قرآن باشه، چی کدم عروسی باشه، نان باشه. پر از او چیزی که سمبوسه و همی دکانی که پیشی که رستوران است دیگه، بسیار چیزا داره، از جمله همو چیزایی که فعلا موجود بوده که همی سمبوسه و همی چیزاش بوده. تشکر، خدا خیر و برکت بده که سفارش انشالله. از این بریانی والا منی با این هم هست موجود. دیگه مو شروع کنیم که از مو دوستای عزیز باین بخوریم دیگه. هوا هم که خوب، هوای امروز گرم، سرسبز دیگه. اینه دیگه هر چی تعریف کنی، هوا هوای بهاری، هرچند که امروز دیگه دویم ماه بهاره، اولین روزه که اولین روز دویم ماه بهاره. باید کم ذره گرم دیگه، نه دیگه از این یخی هر روز یخی آدم از خانه بودن، بارش هم بوده دیگه. یعنی مزمزم مردم زیاد هم داده، هرچند روزای جمعه زیادتر میخ، امروز بازم خوبه است، هوا خوبه هم داده. دیگه نان شروع هم دوستا، یه جایش خالی دیگه. بازم که ازمو باشین، مو کم کم بازم از این طرف هم بسم الله الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحیم. باز سعی کنیم مزه شی کنیم. بهترینه. خوب مزه‌داره. امی دو سه سال پیش از رستوران از این همون گفتم در ویدیو که ما از این می‌گرفتیم، چند روز پیش دیدیم که باز اینجا واز کده، بازم می‌گیریم، بازم همون تک مزه‌دار. پس اگر کدام وقت بریانی گوشت گاو دشم خواسته کن دیگه، همون در ویدیو دیدیم بسیار. یعنی از لحاظ نظافت شی، آشپزیش بسیار عالیه. همی باین از این بگیرین، خانه خو بردین، در دیم آوردین، قیمتاش هم مناسب خوبه، حتما بگیرین. گوشت سعی. واو، زنده. پوست نکوره. پوست کردی. دوستای عزیز، یک خبر خوش بره اون ده کسایی که کارت هولدر هستن در پاکستان دیگه، می که PR بشه یا SC بشه دیگه. مو امروز بعد از ظهر خبر شدیم که یکی از کارمندای امزی سازمان ملل شناختگی داریم، برای یک مدت تقریبا شاید یک سال، 2 سال میشه دیگه. اون یک کارمند معتبر است که یک چیزی رتبه بالایش است که در جلساتی که بین سازمان ملل و بین حکومت پاکستان کدام چیز میشه، نشست دارن درباره مهاجرین یا غیر کدام برنامه دارن، یعنی حضور دارن. از این کارمندای چیز نیه که دفتر والاش باشه دیگه. او بر از مو امروز بعد از ظهر گپ زده که فقط امروز صرف مو تلفنی کدش گپ زدیم دیگه. تو گفته که 2 سال مهاجرین دی کارت هولدر والا را وقت داده دیگه. بعد از زوم گفته که امکانش هست که اینا را بعد از 2 سال اینا لوکال شنن. بعد از 2 سال همی کسایی که مثلا کارت هولدر هستن در پاکستان، یعنی امکانش هست، حالا حال گفتگو هستن دیگه. دیگه او همیته گفت، بازم ما گفتم که یگون مدرکی که مثلا شمو یگون چیزی که مثلا قابل قبول مردم باشه. خبر نداره، رسانی نشده. من همی دیروز بوده جلسه، یک پریروز بوده دیگه. باز ما گفتیم تو یک مدرک، یک ثبوت، یک چیز که ما برای دوستا و شریک کنیم که نام کم ذره خلش راحت کسایی که ماجی کارت دارن دیگه. یک خبر خوش بود دوستا دیگه. ما هم در یک تفریح هم دادیم دیگه. باز همی ده یاد ما آمد، گفتم همینجی شتیم، همینجی چای هم مخوریم، گفتم همی ره برای شمو همی خبر شریک کنیم کسایی که ماجی کارت داره دیگه. ما او تا 100 فیصد هم گفتن هم دیگه، او برای ما 100 فیصد اطمینان داد که مو دیگه او شناخت ما دارم، کارمند هستم اونا دیگه. او خو از لحاظ 100 فیصد چیز داد. بازم دیگه حکومت پاکستان دیگه، هر حکومت بازم میشه تصمیم میشه بدل شه دیگه. ما این خبرش نداریم که شریک کردیم دیگه. دیگه موفق باشین دیگه، باقی مانده باشین دیگه. مو تفریح هم دیم دیگه، از این فضایی که مو لذت می‌بریم شما هم لذت ببرید دیگه. خوش باشین. زوم کن. آفتاب هم بینای شیشتوی دیگه. گفته چیز که می‌گفتن 71 قد منده ده شتو دیگه، 71 قد منده ده شتو. یک نفر پرسان می‌کرده بر بر سای 70 چی قد منده، 71 قد منده ده شتو. حالا هم 71 قد منده ده شتو. بعد ما بین جای هوا خوب برق شلق کده. مردم هم در رهیه دیگه طرف تیر طرف. هوا خوب گرم امروز. ششتن هم اینجا بعضی مورن میان. روزای آلی کس روزای جمعه بیروبار زیاد میشه دیگه. سابق روزای جمعه هیچ کس نمیماد. همین چند سال میشه که روزای جمعه دیگه همتر بسیار زیاد جشن میشه، بیروبار میشه دیگه. باز روزای اتوار، یکشنبه هم خوبه. ما یک نفر. این دیم یا خوبی داره دوستا، کسایی که نمده، یعنی خاکبادش نموشه ده اینجا. چه البته خو حال باریش کده، سرسبزی دیگه خو دیگه نیه. در غیر از او که مثلا باریش نکده، شم سرسبز هم که نباشه، یعنی ترمای سال باشه، یعنی خاکباد نمیشه، ریگ است، جغله سنگ است، در دشت کشی خاکباد نیه. همیشه همین بسیار خوبیشه. پس بای بوری در خانه، نه خود تو پر خاک میشی، نه وسیله تو. این بسیار این خوبیشه میه. مو می جاگه در بغل کو خریده ایره، فعلا موقت قرارداد کردیم اینجا. بیخ کویه بلندیه، خوبم تشه معلوم میشه. یا مامو ده هر جایی که مورن، اینجا بس دیگه جا گیرش نمه، اینجا دیگه گیل گیرش مه. اون خاکبازی و گیلبازی مونه. چیز جور کده ما متحد بچم. این چیز جور نی؟ لڈو جور نه، بغض بچ بله خو یک رنگ گلدانی جور نی. آه، گلدانی جور نی، ها؟ آفرین. امروز به خاطر از این اتوار ما هم دیم که اصلا بچم سنتر مره 3 بجه دیگه، روزا خمدن هم شد، روزا جمعه هم دیگه امروز چھٹیه، امروز هم خاطر هم دیم دیگه. نه، محدثه تو چی جور نی بچای؟ محدث؟ آلو جور نی؟ نی آلو جور نه، چیز جور نه، پکوڑا جور نه. پکوڑا نه. کیک جور نه. کیک جور نی، پکوڑا؟ کیک جور نی؟ نه که اینجی چیزه مساله زمونه. ها؟ مساله مزه. این مساله شه؟ خوب نی، بس این روغن جور نی بس. این روغن است مویا. خو این روغن شه، ها؟ این روغن شه. مساله شه، مساله شه محدثه؟ مساله. ای دسته کو، ای دسته کو محدث. ای دسته نام نی تو. سای کو، چیز جور کده؟ یگو چیز جور نه، یگو چیز. یعنی قصد بغل کو مو نزدیک نه. یعنی سری کو، بغل کو راه پیدروی. دیگه نه، در پشت سر که میگردین محدثه و مطهره حسنین بازی های کودکانه خو را مونن دیگه. اینجی که من دیگه یا دیگه چیز نمی‌خواین، فقط صرف همی که مشغول هم گیل بازی میشه. بسیار مزه هم بیاره. معمولا دیگه بچه های ریزه به هر جایی که باشه دیگه خاک گیر کنن دیگه، هیچ چیز اندازه شی سامان بازی بشه، اندازه ازی که مثلا خاک بازی مزه میده بچکای ریزه رو، دیگه چیز دیگه مزه‌دار نیه برش. دیگه امروز دوستا همتر خوب هوا صاف هستن. بهترین هوایه دیگه. همی چیزایی که مردم خو زیادتر همی ویدیوهای تفریحی و بس دیگه خود زیادتر دوست دارن مردم، چون زیادتر مردم مسافر هستن، مردم افغانستان، پاکستان خوش دارن، دوست دارن منطقه و علاقه و بس خاطرهایی که دارن برش زنده شنه دیگه. انشالله کوشش نیم اونا را که ویدیو بگیریم و شریک کنیم دیگه. مو همکاری شم دوستا باشه که مو تشکر از همراهی و همکاری شم. اینا اصلا اینو اینا بازی که داره این دیگه مینچی. دیگه مو نان چای را خوردیم، جایشم خالی دیگه. یه هفته هم دیگه یک قدم تیر شده، ده نیم قد رسته، نیم قد دیگه منده. چند بلیس دیگه هفته میشه، مو هستیم تا هفته بیشتره دیگه. همراهی کنین مره، انشالله که جور باشه. من خالی تونسی کن. ده کجا خالی کده؟ نه، نه. کو؟ نه. مثل سر پاس کو. محدث ده کجا خالی کده؟ محدث، محدث، کجا خالی کده؟ آن، آن، اونجا خالی. به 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 به. محدث بسیار مصروفه، گپ مپ نمی‌زنه. محدث مصروف زیاده. چیز جور نی بچم. دوستا، سی کنین چی یک منظره، یعنی افتو و شیشته، افتو هم گفته چیک رفته ده پاس کو دیگه. خوب هم سرخی افتو چی یک منظره معلوم میشه دیگه. دمی دیگه فوتو موتو که بیری خوب میشه، خوب شما خوب منظره میه دیگه. فقط که رسامی کده، متأسفانه که ابرار سی کو ریزه ریزه چهار طرف چقدر خوب بازی دیگه. کم کم هوا سرد شده، هوا یخ دیگه نسبتا افتو رفت. آمادیم در دیم یک چکر آمادیم، هم از راه گرفته، از بعض رستوران، هتل، از راه روی گرفته آمادیم دیگه. امید که خوش شما باشه از ویدیو از مو. تا ویدیوی بعدی، خداوند یار. یک جا موری کار کردی؟ یا دیگه نه. من دیگه مچ کردم. بده، بده، بده. بابا، یعنی قاشق می‌خوایه. بده، قاشق بده. بده، وانه. من دیگه شستم جان. بده دیگه شم بده، بده بچه، بده. بابا جان، این چیزه دیگه، حدس می‌خوایه. بده دیگه چیز، دیگه چیز، خطا شد دیگه، خراب، خطا شد، هر چیز خطا شد. دوستا بوشین که بوری خانه. نه، نه، دوستا بوشین که بوری دیگه. دیگه، دیگه، محدث، تو نکن، دوستا. بوز آمد، بوز، بوز. بکری نه، بکریه، بکری. صبر، صبر. صبر. استا، ام بکری ره ده، ام بوز ره ده انگلیش میگه. یعنی اعتبار خو نه، عید زی منده. نه اعتبار منده. یعنی ده بوز، پر بوز. شه بوز. بر محدث بیگر بوز، بر. صبر محدث بر بیگره. بس دیگه نرو پیش، رفت دیگه، نرو. نرو، رفت دیگه، خانه خو رفتک. نرو دیگه، بوز خانه خو رفت، خانه خو رفت، خانه خو رفت. خانه خو رفت، اینه صاحب بوزایه. صاحب بوزا. قشنگ تاریک شده دیگه. این طرف بوزا ره که می‌گیریم روشنه، ولی طرف مری‌آباد چیز دیگه تاریک شده. افتو کاملا شده دیگه. حرکت کن دیگه. برم دیگه. جایش خالی، خوب مزه داد این دست بابا. یا نه؟ تنگه، تنگه، تنگه. جمع کدیم بخیر، ایناش هم جمع کدیم. سی کن. ترموز مرموز اشته میلیدم، میلیم. این کار کده. یعنی گریه هم نه، اینجا کار کده. محدثه کار کده بچه؟ نه، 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 نه. نه، کار کده. این نموره، خانه نموری؟ این خانه نموره دیگه، این کار کده. بر خانه بری؟ نموری خانه؟ نه. تو شو میشی؟ خب بیا، امو رفت دیگه. بر، بر، بر. تو نه. تو نه، نه. محدثه کار کردی؟ پیسه نداره. خو مو موری دیگه، تو پیش می شو خو؟ ها؟ پیسه؟ خو پیسه میدیم دیگه تو خو، ولی این چیز می‌خری؟ آیسکریم کی هسته؟ کو؟ نیه. نیه آیسکریم. باش ما پیسه میدیم تره. نه، ما پیسه میدیم تره، آیسکریم بس بخر خو. ما. خو 100 روپیه دادی بابا؟ هر رئیس دم دیگه آیسکریم هم نیه، ای کار کده که ما آیسکریم می‌خوایم. بابا جان. عزیزا، مو دیگه تاریک شد دیگه. دیگه چیز دیگه کار نمیده، تاریک شد، مو طرف خانه رسیدیم بخیر. دیگه بازم میگیم که امید که خوش شما باشه ویدیوی امروز. مور خوب مزه داد دیگه، شما را مزه داد باشه. برو، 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 برو بخیر. ها؟ آیسکریم نه، من داده او. کلک کو، کلک کو.